السلام عليكم اصدقائي الطلبه، مرحبا بكم. كنتمنى تكونوا بخير وعلى خير. كنتمنى لكم التوفيق ان شاء الله. الامور ديالكم كلها تكون مزيانه. غنواصلوا لو موديل ديال الكتروستاتيك مانيتوستاتيك. وصلنا دابا لي زيكزارسيس تي ديال شابتر نيميرو 2 فورس الكتروستاتيك شون الكتروستاتيك اي بوتونسيال الكتروستاتيك. دونك ديجا شفنا الكور، شفتوا لي الفقرات اللي درنا في الكور، شفتوا كلشي. دابا غادي نديروا ليكزارسيس رقم 1 على لي شارج بونكتويال. دونك نخليكم مع لي نونسي ديال ليكزارسيس ومن بعد نديرو لا كوريكسيون. دونك الا بغيتو المزيد من لي زيكزارسيس او لي زيكزامان تواصلوا معايا من الانستغرام، غنخلي لكم تحت لا فيديو. دونك اللي بغا يستافد من لي كور بريزونسيال او لا لي كور ا ديستونس مرحبا بكم. فوالا نخليكم مع لي نونسي. وما تنساوش الاشتراك في القناه وتبارطاجيو مع بعضياتكم وتخليو جيم وكومونتير. دونك هنايا هذا هو لينونسي ديال ليكزارسيس. دونك هادو راه لي تي دي ديال لينسا اكادير. دونك نخليكم مع ليكزارسيس. هذا هو ليكزارسيس ديالكم جوج، سميتو انا واحد. دونك هذا هو التمرين. غنرسم لكم سيتوياسيون. دونك غنرسمو السيتوياسيون هنايا لاكس دي زيكغيك. باش زوينه الالكتروستاتيك عندها بزاف ديال الطرق باش كتخدم، يعني اي واحد يقدر يخدم. دابا انا نوريكم الطريقه الاولى وانتم ديك الساعات من بعد غتوليو تخدموا اي ميثود بغيتو. دونك لاكس دي زيكس هذه هي او اكس، هذه هي او ايغريك. دونك هنايا نسميه لو بوين، سماو ليا لو بوين بي. دونك كيحمل لا شارج بلس كي. لو بوين ا كيحمل لا شارج ا، بيناتهم نفس لا ديستونس ا. داكوغ. وهنايا حطوا لي واحد لانو كيدور كيحمل في البوين ام كيحمل واحد لا شارج موان كيو. هذه هي لا ديستونس اكس راها كونستانت. قالوا لي في السؤال الاول ديتيرميني لا فورس سوبي بار هذا. دونك هاد لا شارج هذه كتخضع لواحد لا فورس. دونك لا فورس ام، لا فورس في لو بوين ام. انا ندير لكم رابيل على لا فورس الكتروستاتيك. دونك اون جينيرال هذا رابيل اون جينيرال اف ديال ا على بي هي كيو ا كيو بي سور 4 بي ابسيلون 0 ار او كاري يو ا بي. و ار هي لا ديستونس ما بين لو بوين ا و لو بوين بي. دابا غنمشيو حنا ليكزارسيس ديالنا وعندنا عاوتاني في السوبربوزيسيون. راه في السوبربوزيسيون عندنا كنديرو لا سوم ديال لي فورس، لا سوم فيكتوريال. دابا غادي نمشيو نجاوبو على السؤال ديالنا. اولا دونك لا فورس اللي كيخضع عليها لا شارج في لو بوين ام كنديروها بين قوسين كتساوي اف ا، يعني لا فورس اللي كتطبقها لا شارج اللي كاينه في ا، زائد اف بي لا فورس اللي كتطبقها لا شارج اللي كاينه في اف بي. غنبدا نكتب كل وحده اش كتساوي. دونك لا فورس اللي كتطبقها لا شارج اللي كاينه في الأ هي كيو ا. كيو ا كي دايره بوزيتيف اللي هي كيو. كيو بي كي دايره نيجاتيف اللي هي موان كيو، يعني موان كيو او كاري سور 4 بي epsilon 0 la distance AM au carré. AM au carré UAM. كنعرفوا أن UAM هي AM على الموديول أس 3 على الموديول ديال M عفوا. دونك شنو غتعطيني هادي؟ موان كيو أو كاري على 4 بي ابسيلون 0. هاد AM غتزاد مع هادي AM على بويسونس 3 AM. نفس الطريقة غنمشيو ل FB لا فورس بي. دونك FB شنو هي؟ هي كي بي بوزيتيف كي A نيجاتيف يعني موان كيو أو كاري sur 4p epsilon 0 la distance bm au carré ubm. بنفس الطريقه اللي درت هنايا دو ميم ميثود.
Donc, moins Q au carré divisé par 4P epsilon 0. Donc, je remplace, ça devient Pm à la puissance 3, Bm. Là, voilà. Donc, je cherche, ou bien la force totale, donc la force totale égale. Donc, la force totale au point M égale à quoi? Donc, je factorise par moins Q au carré sur 4P epsilon 0. Donc, AM, donc la distance AM, c'est la même distance BM, parce que ici, j'ai A constante, j'ai ici X. Donc, AX. D'accord? Donc, AM à la puissance 3, AM plus BM. Elle me reste de déterminer AM et BM. Donc maintenant, le vecteur AM égale quoi? Donc le vecteur AM égale quoi? Donc soit on détermine la méthode, soit une autre méthode, غادي نشوفوها من بعد. Donc le vecteur AM, XM moins XA, YM moins YA. Donc XM, c'est X, donc l'abscisse de M, c'est X, Y de M, 0. Voilà, Y de M, 0, parce que M appartient à l'axe des abscisses. Donc, XA, 0, parce que A appartient à l'axe des Y. Y de A égale à A. Donc, AM, XM moins XA, c'est X. YM moins YA, c'est moins A. De même pour PM. Donc, XM, c'est X. XB, c'est 0. YM, c'est 0. YB, c'est moins A. Le moins A avec le plus, ça sera plus A. Et je les remplace ici. Donc, AM plus BM. Ça me fait 2x. Donc, plus, moins avec le moins, 2x. D'où la force totale. F au point M égale moins de Q au carré X 4P epsilon 0 à M à la puissance 3 EX. Donc AM par la théorème de Pythagore. Donc AM au carré, ou bien BM au carré, AM au carré, égale A au carré plus X au carré. A au carré plus X au carré. Donc AM égale racine de A au carré plus X au carré, égale A au carré plus X au carré, 1 demi. Donc AM à la puissance 3 égale 3 demi. D'où la force F au point M égale moins 2Q au carré X 4P epsilon 0 A au carré plus X au carré 3 demi EX. Voilà, c'est la force totale exercée par cette charge
sur sa charge par C de charge. Voilà, donc on passe. Il y a plusieurs méthodes pour résoudre ce problème. Donc on passe à la question numéro 2. Je lis la question numéro 2. Donc déterminer la position d'équilibre de l'anneau de le référentiel terrestre. Donc le poids est négligeable, la force du poids est négligeable. Donc la force d'équilibre, même l'équilibre, la force est égale à 0. D'accord? La force est égale à 0. Donc une particule en équilibre, si sa vitesse est nulle, la vitesse est nulle, l'accélération est nulle. L'accélération est nulle, la somme des forces est égale à 0. La somme des forces exercées par cette charge Q moins Q, c'est la force électrostatique plus la force du point. La force du point négligeable, donc il ne reste que la force électrostatique. Donc la force électrostatique est égale à 0 pour que soit cette charge en équilibre. Voilà, donc la réponse. Donc l'anneau ou bien la charge est soumis uniquement à la force électrique F portée par l'axe OX de le référentiel terrestre considéré galiléen. À l'équilibre, on a donc F est égal à 0. Donc F est égal à 0. Donc on résoudra cette paragraphe, ou bien cette équation. Donc X est égal à 0. D'accord? Donc il y a quand X كتساوي 0. Donc F كتساوي 0. يعني فين كتكون la force 0 إلا كانت la charge هنايا. دونك إلا كانت la charge هنا عاد تكون 0. غنشرحها لكم هنايا باش تفهموني مزيان. دونك هنايا غنحط هاد لا شارج موان كيو. هنا كاينه كيو وهنا كاينه كيو وهنا كاينه موان كيو. هادي غتجرها لهنا وهادي غتجرها لهنا. دونك هي اون اكيليبر ما بين هاد لي دو شارج. صافي فوالا. دابا قالك ايتوديي هاد ليكيليبر، خصنا ندرسو هاد ليكيليبر لا ستابيليتي. داكور. Donc la position d'équilibre de l'anneau correspond au point O. Donc ça compte le point O. Donc la position, c'est le point O. La position d'équilibre est O. Le point O. Donc pour étudier la stabilité de cette position d'équilibre, on écarte l'anneau du O. يعني نبعدو هذا على الأو. باش ندرسو لا ستابيليتي ديال ليكيليبر نبعدوه على الاو. دونك ليكيليبر اي ستابل. عندنا ليكيليبر ستابل و ليكيليبر انستابل. ليكيليبر ستابل سي لا فورس tend à faire revenir l'anneau à sa position, et un équilibre الا كانت العكس. دونك غادي يكون ايكيليبر الا كانت لا فورس غترجعو حنا نشدو هادي نبعدوها. دونك دونك غادي نبعدوها. الا هاد لا فورس رجعاتو ليكيليبر دونك غادي يكون لو بوين ايكيليبر. دونك غادي يكون ايكيليبر ستابل. الا كانت العكس راه ايكيليبر انستابل. داكور. دونك سي اكس بوزيتيف. ماتنون اكس بوزيتيف. اكس بوزيتيف يعني لا فورس نيجاتيف. لا فورس نيجاتيف يعني كتجي في هاد لو سونس هذا كترجع هنايا يعني ايكيليبر ستابل. D'accord. Donc x positif. Alors x positif. Donc هادي راها négatif. D'accord. Donc si x positif moins q au carré x est négatif. Bien sûr, هاد le moins هذا. D'accord. Donc la force orientée selon moins EX. Orientée selon moins EX. Donc elle tend à faire هذا غترجعو vers O. Donc équilibre stable.
Si x négatif, donc le terme est positif, donc la force selon Ex, donc donc équilibre instable. D'accord? Donc il tend à faire donc la position O est donc position d'équilibre stable. Voilà. Donc هذا هو اللي كاين بالنسبه l'exercice numéro 1 ديال la force دي charge ponctuelle. فوالا ما تنساوش الاشتراك في القناه، وإلا بغيتوا المزيد من لي زيكزارسيس مرحبا بكم.